Bismillahirrahmanirrahim. Salam taqdim mikanam khidmat hamay shoma shogirdan aziz va gromi. Imut marasim ki jur saatman va sarhol boshin va roz o khub khosh ra ogaz karda boshin shogird aziz. Dars hay roz qabli tan khonda boshin va dars imroz amade girfta boshin, karay khonagi tan anjam dada boshin, dar khona boshin. Dars tan az khona pesh bubarin va dar vaqt ta vaqt ki zarurat bartan fayda namishde boshas, khona haytan birun nashavid, vaqt ki birun mishin az moskudskash استفاده نمایید. خب شاگرد عزیز صفحه ششم کتابتان درس امروزی ما از اکسترا انفارمیشن یعنی معلومات اضافی وسترن استایل ملنیتریشن میکیس دنتال دیزی A diet that provides too much energy can cases of city much of this energy rich food will be in the form of refined sugar such as saccharose, cane sugar, which is used to sweeten many foods. This sugar may also be used by bacteria in the mouth to carry out their own life process. The bacteria produce a sticky matrix which traps food particles and forms a coating of plaque on the teeth. The bacteria and the plaque convert sugars in the food to acid. These acids remove calcium and phosphate from the animal, allowing bacteria to reach the softer dentin beneath. This is the start of dental DC or dental caries. The dental DC repeatedly and the pulp cavity may become infected. The teeth will need a dental treatment has shown in the diagram on the left. خب شاگرد عزیز حال با هم میخوانیم و معنا میکنیم extra information یعنی معلومات اضافی Western style malnutrition makes dental disease. سوی تغذیه به سبک غربی ممکن است باعث پوسیدگی دندان ها شود. A diet that provides too much energy can cause obesity. و رژیم غذایی که انرژی زیادتر تامین میکنه انرژی زیادتر پیدا شده باشه باعث چاقی ما میشه. Much of this energy rich food will be in the form of refined sugar such as saccharose, sugar which is used to sweeten many foods و بخش مهم از این غذاها ای انرژیزا قندهای تصفیه شده می باشن مثل سکروز که عبارت از قند یا امو قند نیشکر می باشه که برای شیرین کردن بسیاری از غذاها از این استفاده میشه. This sugar may also be used by bacteria in the mouth to carry out their own life process. و همچنین این قندها ممکن است توسط باکتری هایی که در داخل دهن بدن در روی دندان ها وجود دارد بگیرند و از این تغذیه شوند و مراحل زندگی خود در اینجا ادامه بدن. The bacteria produce a sticky matrix which traps food particles and forms a coating of plaque on the teeth. و همچنان باکتری ها یک متریکس چسبنده را ایجاد میکنن که ذرات مواد غذایی را به خود میگیرن و یک پوشش به او قرار میدن و روی دندان ها او را یک پوشش یک لایه تشکیل میدن. These acids remove calcium and phosphate from the animal, allowing bacteria to reach the softer dentin beneath. و همچنان امی باکتریاهایی که در دندانهای ما وجود می داشته باشه قندهایی که در مواد غذایی می باشه او را به اسیدها تبدیل می کنن.
This is the start of dental disease or dental caries. و یه هم شروعی به خاطر درد دندان، فرسودگی دندان و چرک یا موی جرم دندان می باشه. The dental disease repeatedly and the pulp cavity may become infected. و همی اسید ها و فاسفید ها مینای دندان از دندان جدا می کنه و باکتری ها را امکان می ده که تا به آج که قسمت نرمی دندان می باشه خود به اونجا برساند. The teeth will need a dental treatment has shown in the diagram on the left. و همچنان دندان هایی که در قسمت صفحه پیشتر کتابتان خواهدیم شکل های دندان استفاده برتان آمده است، امی در چرک دندان، امی جرم پوسیدگی دندان باعث از این میشه که دندانتان خراب شود و شما را وادار به این بدوسته که شما پیش دکتر دندان برین. شاگرده عزیز دلاغات که با شما بیرنوی شده کنی به مانای نشکر دنتال ترتمن به مانای دکتر دندان. معلومات اضافی ما قسمت بخش اولش را خواندیم شاگرده عزیز، بخش دومش را انشاءالله روز بعد میخوانیم. قسمت که گفتیم امی غذاهایی که ما میخوریم باعث خرابی و جور بودن دندان های ما نیز میشن و رژیم غذایی که غذاهایی که در رژیم غذایی ما استفاده میکنیم باعث خوبی و خرابی دندان های ما میشن. مثلا سکروز در نظر میگیریم که قند نیشکر میباشن که بسیاری اوقات ما در رژیم های غذایی خود از استفاده میکنیم، یکی باعث میشه به دندان های ما که خود دهان ما دارای باکتری های میباشه که امی باکتری ها از این سکروز یا امی قند ها استفاده میکنن و توسط امی قند ها خود تغذیه میکنن و به زندگی خود ادامه میدن. زمانی که ما از این قندها استفاده میکنیم میخوریم، این باکتری ها از این قندها که وقتی که تغذیه میکنن یک لایه بسیار پوشش نازک روز به روز پوشش بزرگ شده میره، دبلتر شده میره، روی دندان های ما ایجاد میکنن که باعث پوسیدگی و خرابی دندان ما میشه و ما را مجبور میسازه که پیش دکتر دندان بریم و همچنان باعث دردی و دندان ما میشه که این کریس ها، این باکتری ها بیشتر خود را کوشش میکنن به آج یا قسمت نرمی دندان خود را برسانن. خب شاگرد عزیز درس امروز ما میشه به پایان میرسه. کارخانگی تا نمی میباشه که دیگه غیر از شیرنی ها، باکتری هایی که در دهان ما میباشه دیگه از چی استفاده میکنن. تشریح درس یاد میگیرین، خلاصیش روی کتابچه هایتان نشته میکنین. تا دیدار بعد بدرود. الله حافظ و نگهدار هم.